صدقہ یار دا، جیڑھا کل کنال کوں ݙیندا۔ سونہہ ہے تے ݙیندا پئے، تے اݨ سونہہ ہے تے ݙیندا پئے۔ جوان ہک تھی ٻیٹھے ہوسن، ہیوے یکے پہوڑ۔ ہک جوان ہے جناب پیر دا، پیر خورشید احمد سئیں۔ او اوندے ہی تھئی مرید ہن۔ مطلب او گھر ہن، پتہ نہیں اے گھر ہن۔ اتھے یہ بنا۔ توجہ مسئلے تو میں کملانی۔ ہاں۔ ملی ہنیں در کوئی۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلام علیک یا حبیب اللہ، الحمد کنوں بناس توں۔ الحمد کنوں بناس توڑی، ہئی سارا شان محمد دا۔ میں کوڑ نی آہدا، سچ آہداں، پڑھ ݙیکھ قرآن محمد۔ توں من نہ من تیݙی مرضی چن، ہئی سارا جملہ جہان محمد دا۔ پڑھی تاج درود محمد تے، اتے من فرمان محمد۔ میں جٹ دا حال سݨاوی چاہا، جݙاں گزرے یار دے دیس کوں۔ ماݙا ہر کوئی نفرت نال ݙٹھے، منہ پھیر ویندے ہن ویس کوں۔ ہک جنگل نبھا، ݙوجھا ٻڈھڑی مو، جیڑھا تھک پئے ول پردیس کوں۔ توں آپ مدینے خوش وسدئیں، نبھی پچھدا حال توں ویس۔ جیویں درد ونڈدا مدینے دا والی، جیویں درد۔ آخری ڳالھ توجہ ہے۔ در کھول نہ میݙی قسمت دے۔ ایہو جو پئی توجہ کر بھائی۔ در کھول نہ میݙی قسمت دے، لڳے تالے پن چھڑا ݙیکھ تاں ونڄ۔ زنگی چڑھ ڳئے ہر وی کنڈی تے، تھی ڄالے ڳن چھڑا ݙیکھ تاں ونڄ۔ میݙی راجھی پکدی فصل، پئے پالے ڳن چھڑا ݙیکھ تاں ونڄ۔ بھلے یار فرید دی یاد دے وچ، تھی چھالے ڳن چھڑا ݙیکھ۔ نعرہ تکبیر۔ اچی آواز میرا ویر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، صاحبزادہ حضرت علامہ مولانا قاری راشد صاحب۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين. صلی اللہ علیک یا 40 سال دی تھی کے جا رہے۔ اے بھرا ہا میرا۔ جتھوں ٹکر پوندا کھڑ ویندا۔ تے توجہ کر۔ ہائے۔ ہاں۔ او مالک کل مختار دے۔ او مالک کل مختار جو ہے، لتھے سجھ کوں مہرے کہیں پچھݨے۔ بے شک، کہیں نہیں پچھݨا۔ کلمہ پڑھواوے پتھریں کوں، تن تروڑ ݙکھاوے۔ ہے قدرت رب دی ہتھ اوندے۔ کہیں کوں دھکے چھوڑے، کہیں پچھݨے۔ او عامر رب دا یار جو ہے، پاوے عرش تے جوڑے، کہیں بے شک۔ جو ہے۔ تھی غرق تکبر وچ رل ڳن، دل جیندی پاک صفا نی تھئی۔ جئیں سدھ لاݨی ہئی میݙی قبریں وچ، اوندے نال جو یار وفا نی تھئی۔ بݨ منکر او اسلام پاڳل، اوکوں آکھن کون سزا نی تھئی۔ بݨ مرݨ دے بعد جنازے دے اکرام نصیب دعا نی۔ ہاں جی، عشق حضور ردی رول نہ تھیا، جو ہنج توں کیر مدینے وچ۔ نہ مشرق مغرب چس اوسا، چس اوسا ڈھیر مدینے۔ نہ در در منگ ہک در توں مل پوسا ڈھیر مدینے وچ۔ شہبازا بگیڑی وے بݨ پوسا، وے نہ لڳسا دیر مدینے۔ آخری ڳالھ توجہ کر۔ ایکوں درد ملے خدا دے یار دا۔ تے پچھوں جیڑھے جوان نال ہتھ ملائے، جوان ہی جوان۔ توجہ کر بھائی۔ ہک اتھا تے نیما کھاجی علاقہ سارا یار ڄاݨدے، کوٹ مٹھݨ دے۔ اے اتھا ٻال دے اتھا۔ ہوں ذات کنے پینے ودا رنگ لڳا ڳیا یار۔ توجہ کر بھائی۔ ہاں جی، ہاں جامو، توں پچھدا ہئیں، پچھ کہیں دے ٻال یتیم کوں۔ ہاں جے وانجھے آکھیں توں انہیں ندیاں، پچھ کہیں کال یتیم کوں۔ نہ در کوئی نہ سرسایہ، چھٹ ڳئی درسال یتیم کوں۔ شہبازا ہنجی دا وے مل پچھدئیں، پچھ کہیں دے ٻال یتیم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت۔